درود برای همه بیننده های عزیزی شبکه اجتماعی دلیر مالی و ما حال حضور داریم در کوچه اکادمیک رجبوف که این یک عریضه شکایتی از نام ساکنای این محل هست. یک بار ببینید. محمد و نرگس صدیرونه سنت شهر دوشنبه و همین گونه با رحیم و چینیگل برای ما عریضه شکایتی کردن و حالا میخوایم بفهمیم که مسئله کجا است. پشت همین دو خانه، این خانه هست چند در دارد، دراز است، دو آشانه و این خانه هم هست که چهار آشانه است با تخت اش یک جای و بالا بام هم دارد. حالا اینجا چند از مادرها هستن که گفتم قضیه را خودشون پره شرح دهن که ما حل مسئله را نمیدونیم و مشکلی هم نمیدونیم. خب بیاد اولتر از همه یک شناس شیم. شما اپا جان؟ من خواهری صاحب ملک. خواهر رحیم و چینیگل که ما عریضه کردن. شما اپا جان؟ من محمد و نرگس صاحب همین خونه ای که این طرف ایستاده. بله برای ما هم عریضه شکایتی کردن. شما اپا جان؟ رحیم و چینیگل صاحب ملک همیجا. خب ولی عریضه از نام شما هم هست. شما اپا جان؟ من روزی و قیمت مطلوب حقوقشناس نماینده هر دو همین نفره که حقوقشون پایمال کردن. سلام. بیاد نوشم اولتر از همه کوتاه بپرسم در حد یک 2-3 دقیقه شما مسئله را شرح دهید که بحث کجا است و پرابلم این مادرها در کجا است. این زنک سال 77 شاور کرده است. سال 81 نیکوش رسمی کننده است. همینجا در سال 93 برای چینی تیپ خانه را گرفتگیان همراه چپا کردن من این خانه را ساختن. 3 سال زیاده باز در این خانه زندگی میکند، استقامت دارد، ثبت قامت دارد. بی خبر از آن شوهرش همه مالکیتی که یک جویه به دست آوردن در وقت زندگی یک جویه شد با کمک دیگه زنا بیگانه کرده است. گر مانده است، چی کار کرده است، دیگر کرده است. این زنک وقتی که آگاه میشود که من بانک جسپی بیتی تاجیک پروم بانک مفلس شده این بانک؟ نه با سود عرضه میتید در اویدی کچاندن همین زن. این زنک بعد میبیند شناس میشد همون هم یک ناظر منطقوی میبیاد که میگه که اپا شما را کچاندنی هست. در حقیقت اینا میکچانند بود وی کمالات ساختمان جدی میمه کمالات ساختمان که کمالات ساختمان بگیم که هیچ کس نیست خطا نمیکنیم. فقط تنها من همین یک قراری شهر است قراری من رئیس شهر دوشنبه از 2 ایولی سال 2019 تخت رقم 386 با جمعیت دوره مسئولیتش محدود کمالات ساختمان برای لایحه کشی بنای 16-18 آشانه استقامتی با جایگزینی مرکزی اقلیم خیر بالا بتر اینجا از آن جمله من همین اکادمیک رجبوف در قطعه زمینی 106 بعد همین برای لایحه کشی اجازه دادن. این آدم چیکار میکنه؟ این میرود و اینجا دمیمه کمالات ساختمان میرود و همین زمینه علاکای بی یگان دیگر چیز یگان سندی حقوقی میرود و سوبکتی حقوقی میرود. من همین عینی 57 این کوچه عینی از اون جمله کوچه اکادمیک رجبوف حجت حقوق معین کننده قرار رئیس گفته است که در اینجا یگان چی گفتگی نیست. میگیرد و شهادتنامه درباره بقیه‌گیری دولتی همین قطعه زمینه با نام خودش میکنه. انا کم بعد که ما حالنامه میبرد این زنک تمام دعوای پیشنهاد شده ما درباره بی اعتبار اعتراف کردن همه عهدایی که تو این وقت بود سود رد میکند میگیرن این زنک هم میکچونن. ما تمام مقامات من اگر خطا نکنم زیاده 75 تا شکایت و عریضه‌مون از دستگاه سر کرده با پرزیدنت جمهوری با مجلس والی با مجلس نمایندگی کجا که ننوشته. بعداً با قراری که از کلیگ سود شهری همین حالنامه سود شومنصور بیکار می شود. انا که از ماه ایول پرونده در سود شومنصور است همون موردی بررسی قرار ندادن. ما درخواست کردیم با رئیس سود اولی این چندم مراتب است که ما درخواست میکنیم در خصوصی پرونده را با استحصالات خودشون گرفتن که زینه همچون زینه یکم اول سودی باید بررسی کنند. با کدام خاطر مالکیت یک جای این زنک هم در ناحیه فردوسیه هم در شهر وحدت است هم در ناحیه شومنصور. من همین منزل استقامتی در ناحیه شومنصور است. نه که ما در نجا اول یک بار عرضه درخواست من با بونه اون که وکالتنامه من پیشنهاد نشده است برگرداندن. انا دوم بار سوم بار من قبول در رفته همین درخواست پیشنهاد کردم توز را از سنگ صدا میاد و از سودی اولی میاد. این بعداً ما میفهمیم که
این توجیکپرومبانکی با حالنامه سودی اقتصادی شهر دوشنبه مفلس اعلان شده است. بعدی مفلس اعلان شدنش او گرفته است و خانه من همین کسا مزایده برآمده است. خانه در توازن بانک نیست. خانه را گرفته سال 2017 هم با یک شهروند فروخته است گویا که کدام پشتمانی کارمندی پروکراتور باشد. اینش من گفته نمیتونم. بعدا با میگیرد با تعییناتی همین سودی اقتصادی شهر میگیرن همون شرطنامه در مزایده همچون فروشنده و خریدار اومده. همون شرطنامه را یک بار نشون داد که نامناسب خریدار اونجا بود. تو جایی که من آشنا شدم. نشون میدیم شرطنامه را. که گویا اون $100,000 در بانک داشته است و بعد این در شرطنامه چیزی نامده است. من شرطنامه رقم 120 خرید و فروش اموال در مزایده سال 2017 از 8 آگوست 2017 این گویا که در مزایده را شما میدونید اعلان میکند که خواهد اشتراک میکند مبلغ پولی پرداخت میکنه برای مزایده اشتراک کردن و پولش پرداخت همون خریدار یک بار ما ببینیم که نامناسبش کیه. خریدار انور ولوبوف خمی دولومی با همین خیلی نامناسب شما شناس شده یافتید که کی هستی؟ من این کسا ندیدم نمیدونم. اکو ببینید اگر که در صورتی که من این آدم این خانه را طبق شرطنامه خرید و فروش در مزایده 18 آگوست 2017 هم سال خریداری کرده که باشد، اگر که خریدارش درست باشد، اگر قانونی باشد، برای چی از سال 2017 هم یگان بار من این زن پیش این آدم نامده است که اون خانه من خالی که برای چی بسود خیلی من خانه از وکالتی بانک برآمدگی است. برای چی باز همین بانک بسود عریضه میتونه در خصوص کوچاندن من این آدم، برای چی من این انور و لبوف عریضه پیشنهاد نمیکند. بعد اینجا با یک تعیینات دیگر است. اوکی تعیینات با این تماما من تعیین اینجا در تعیینات 29 دکبر سال 2017 سود اقتصادی شهر دوشنبه من تعیینات کرده است که من اکن اینجا گفتگیان که همین شرطنامه 120 اوید به خرید فروش خانه استخدامی واقع در شهر دوشنبه اکونیست طرف شهر دوشنبه تصدیق کرده. این شرطنامه خرید فروش نتریال نه تصدیق میکردن. از وقتی که ما میدونستیم ما نفهمیدیم که با تعیینات سودی شرطنامه را تعیین میکردن. اینجا در سود تعییناتش قطعی فونکسیون نتاریوس گرفتگی است. مایلش گرفتن با اینجا نوشتن که از روی تعیینات شکایت آوردن ممکن است. ما از این حجت ها عموما آگاهی پیدا نکردیم. من از همین شکایتی ما انگلیس خش به سودی عالی اقتصادی بگذار که اونا خچون بهای حقوقیتیان با این سندایی که از طرف سودی اقتصادی برای شکایت نامتون کی روان شد بس سودی عالی اقتصادی؟ شکایت از روان نکردیم. امروز میسپاریم. امروز میسپاریم. من شکایتی تکراری ما به نام رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رستم امامعلی 2011 وارد شده است. این شکایت تکراری است. و در این برابر با ما عریضه کردید که همش شما هم عریضه نوشتیم که برای که ما دیدیم که شما یگانه از ژورنالیستایی که در جمهوری تاجیکستان برای که ما چند نفر ژورنالیستا را مراجعت کردیم ژورنالیستا ترسیدن نمیدونم برای چی باشد. آخه میبخشید ما دولت دموکراتیک زندگی داریم. در کانستیتوسیون من این حالت قید شدگی ترسیدن نمیدونم چیکار کردن که من همین حجتایی که ما پیشنهاد کردیم برای دفاع یک زن یگان ژورنالیست پیدا نشد که فقط من رادیو امروز در سید احسان جلالیان یک گزارش تهیه کردن هر دوشون برآمد کردن. خیر ببینید من نمیدونم. ببینید یک چیز میخوام پرسم. قضیه این مادر را گفتید. قضیه این مادر چی است که اینا چی پرابلم دارن در همسایگی است این خونه؟ بله. مادرشون وفات میکنند. این که 3 نفر میراثخواران شهادتنامه قبول میراث دارند. اینجا زیاده از 500 و چند کوادراتی وای است که همش معین کردن. همه مبلغ‌های پولیشون معین کردن. این همون روبر جده میمنه کمالات ساختمان فامیلش کی بود؟ علیشیر توجیف. همین میگن که او میکواد اکن وای خودش حقوق شناس گرفته اکن در یک همون وای قطعی یک دو کردگی اونم همون از ارخیو کردگیان گرفتن پرونده جنایتی آغاز کردن که همینا را سرشون فشار آوری کنن. کارمندانی پروکراتور شاه منصور فشار آوری کردن. این آدم فشارشون بلند میشود خونه میبین یاری تجلیه دعوت میکنن دیگر با عریضه مینویسد توجیه گویا که او یگان عضو عائله اینا باشد میراثخوار باشد عریضه نویسگی در سودی
شامنزور در خصوص بکار کردن شهادتنامه میراث اینش برورین یگان مبلغ پولی نتیم یگان خانه نتیم اینش محروم کنین من نمیدونم این صاحب ملک از این کسا خطی دو برادرش از همش در نام این کسا شما دا با عوض این خانه‌ای که باید کوچوند چقدر کوادرات 170 50% 170 کوادرات وعده کردید. شما دعوتون چند کوادرات است؟ 500 уже 520 барои ки мо экспертиза кардем экспертиза даже зиёдӣ бировардаги شما را وقتی که باید خیزونن اگر همون شرکت ساختمانی برای شما خانتی چند کوادرات وعده کرده؟ عموما نمیتیم عموما وعده کردگی نیست. وقتی که من فهمیدم که خانه در وی رفتم بانک در اینجا همه کارکنوی بانک پروکراتورا وی بدین منفیت دور بدین. خانه من 4 میلیون و 60 هزار نقد کردگی. اکو گویو که شوهری من 2 میلیون قرضدار بوده و 2 میلیون ش بانک بگیره موندگیش در مد خونه بده. اما در این سال کجا برن؟ حالی در ضمن گفتید که 700 هزار قرضدار بود اول از بانک. بله 700 هزار قرضدار بود. زواد غیش گرفتن، زواد سنگریزه گرفتن، فرمای گو مول گرفتن، قهور 440 گرفتن، قهور 440 گرفتن، ماشینای کراس گرفتن. با بالا ایده بود 2 میلیون قرضدارش کردن. با 800 هزار در جمع سپرده بود. با بالا این میخوان این خانه را. با پول دادن به نام شبای کردن و پول ندادن شه. در قرضش مینوس کرد. یعنی که گویا که با اون رئیسی وای اومد گپ زد تو بانک. کارمندانی هم برادرش هم کارمندانی همو بانک گفتن که من همین رستم رحیمی همین شاوری همین روز پیش رحیم رستم بود روز رستم رحیمی شده است. همونا میگه گفتیم که همین بانک طرف فریب کرده شده است. میگه گپی من گوش نکرد. کجا دستاد رستم خودش؟ شوهرتون باید توبه در روسیه روی کردن و بعد نسبت این زنان دست همین جوروش به دبدبه گرفتن رویش کردن با گفتن همین یا زنه که ما خونه بروردن نمیتونیم یا زنه که میبروریم 2 میلیون بانک میتیم 2 میلیون دیگه ش بین خودمون تقسیم میکنیم. حالی شوهرتون کتی تماس دارین شما؟ تماما دیگه تلفنمون نمیگه. اکت نیکاتون بیکار شدگی است یعنی این دفترچه اکت نیکای شما. حالا ببینید که این دفترچه اکت نیکای شما سال 1981 به خرید گرفته شدگی است. تو حاضر بیکار شدگی نیست. شوهرتون اکت نیکای دوباره بسته است در نورک. دوباره در نورک در خانه خواهرش. همون نسخهش کجا شد؟ دست عریضه من ده بود. بله بله. برای من یابید من نشون تیام بخش از اینجا یابیدم اکت نیکا از دفتر من یابید. من یگام دوره زکس بردگی نیستن. یا بلانکا رو آوردن من فوتپیس کردم در خانه خواهرش میره من دادن. همون زنی دویمی شوهرتون. زنی دویمی شوهر. جای استقامتش فیض‌آباد جای استقامت این مرده که نمیجه در نورک رفتم. ولی یک بار یابیدم اونو. خب اینم این بوده خطا نکنم. بله. این نسخهش کی کتی اکت نیکو کردگی است؟ رستم رحیمی فامیلیش دیگه کرده 26 اپریل 55 سال تولدش پادشاهی و شاهنامه عمرونه. این سال 87 سال تولدش روز 19 ینوری 2009 سال در سخشی شهر نورکی هر دو هم شهروندی اینجا نیست. ایرا صاحب ملک همینجا گذروندن. نه این هیچی دخل نداره این ثبت نداره. ثبت نداره. یگان دخل نداره. اون حتی نمیدونه که خونه در کجاست. болои ҳами қакорда бо ҳами тобистон як қисми кран болои хунаи изанак да ғалтид ҳама қайки мо дар дурни хона будем ҳам қайки дар болои хунаимон нағалтида هم کرانی ساختمانی اینجا؟ شب بود یا روز بود افتیدگی اون کران؟ ساعت 6 بیگونی بعد کار. این ما نویسیم شکایت نویسیم پروکراتورا چی قرار قبول کرده است یا جواب روی که ما دادن اینا گوید که بای ضرر 236 بای اینا رسیدگی باشد 230 اشترافشون کردن شفرو رو بخدون سوخت با پروژه خودتون ساز کردیم. انا که نگاه کنیم با یک چیز دیگر رو میگم معلومات سراغوی در همین خانه مهربانی رستم دخترچه‌شون رحیمه و چینیگل خودشون ثبت قامت دارن. عیناً چونین اینا ما گرفتیم. عیناً چونین معلومات سراغوی از بنام این کس گرفتگیان که همینا ثبت قامت ندارن. شناسنامه در دسته؟ بعد یک نسخه شناسنامه‌شون رو من دادم که همینجا ثبت شده است. همینجا ثبت است. همینجا ثبت شده. در ضمن در این خانه ها چند نفر شما زندگی میکنید؟ من دختر رو زندگی میکنم. نه برش. خب شما چند نفر زندگی میکنید؟ мо ҳафт кас حالی یگان وقت اخیران مرتبه فشاری که بالای شما وردن باید خانه را خالی کنین کی بودن؟ اومدن پروکرور، میلیسیا، ساختمان کیم؟ нояи шомансур ҳайдарзода اسفندیار حیدرزاده اسفندیار. کی اومد پیش شما؟
даъват кардан мо мурофиаи судӣ доштем гуфтанд ки рӯи шумо ариза нависдагиян биёен шинос шавед бо Алишер Тоҷиев соати 14 ман хайр гуфтам мерам ҳамин аризаи шинос мешавам мерам тарафи ман зурӣ дора ки ту бинавис ки 117 квадрата ман мегӯм барои чи 117 квадрат бинавис гуфта ҳамин ҷо хеста тарафи ман муовин ёрдамчиш устала задеста ки ту бинавис гуфтам наменависам баъд гуфтам то ман намоянда нагирам қатӣ гап намезанам баъд яке уже баъд чӣ шид ай ҳамҷа то ҳамҷа ба зур омадам иҷа ҳушум рафт мана шоҳид ҳамсар скори файруд кардам ҳам хел шунуварӣ кардам ҳатто ҳамон корманди ёрии таъҷилӣ ҳамон духтур занг мезанад мақомоти прокуратура ки мега занака ба кадом ҳолат расонде барои моликияти худ ика фишоварӣ ахирон фишоварӣ мебахшед рӯзи 19 ноябр набуд чӣ гап буд 19 ноябр ҳукумати шаҳр даъват кардан 12 нафар ки ҳукумати шаҳр рай кардан таклиф кардан ки шаҳри душанбе рафтем я 12 кас будан хеле намояндаи Анвар ва буд ман будам ин кас будан мега ки вай рӯзи шаб 50 квадрат метиему хонаро холӣ кар бар ивази ҳамин бино 50 квадрат моликияти якҷояи доштагиша оли суд дар суд ман ҳамин вай ҳал нашидааст ҳали худша наёфтааст дар суд ҳамида агар розӣ шавӣ шав нашавӣ ба зурӣ меоян ай суд ай хона мебуроранд охир вай занаке ки айтари ма имзо кардай ин хонаи маро надида боша маро нашинохта боша анам занаке ки имзо кардааст ҳамун зани дуюми шавҳараш да ман бароям гуфтам ки чӣ дахл бар дахл надорад вай мегӯяд яъне вай имзо кардааст вай мегӯяд ки ман имзо накардам ин аз номи ман имзоҳои мана мегӯяд тақаллубӣ кардагиян сохтакорӣ кардан ҳамин ҳолатам дар ваям гуфт мега як бор ман ваҳдат дар рафтагӣ ҳамин ҳарфоша дар куҷо гуфт дар суд гуфт дар мурофиаи судӣ суд ҳамаира шуниду бо тасдиқ бурд ариза навишт ки ҳамин ақди никоҳи ман ғайриқонунӣ будааст ҳамина бекор кине беэътибор эътироф кине суд ҳамин ариза да вай накард ӯ рӯз омадааст ки шаҳодатномаи ақди никоҳи ӯро гирифтанд барое ки ақди никоҳи ин занака ки суд ки бекор мекард ҳамаи корро лағв мешуд барои ҳамин ин занака мебияд ки ҳамун шаҳодатномаи ақди ва шавҳар дора ҳомиладора имрӯз фақат таваллуд мекунад ақди никоҳи маро бекор кунад бо судя қадир чӣ қадар ҷанҷол кард судяи нояи шоҳмансур бале ки аст ҳамун судя ки дар бор шифо беҳрӯз ин қарори марҳилаи кассатсионӣ аст мана баррасӣ намудааст шафо беҳрӯз маърузачӣ ҳафизов судяи суди шаҳри душанбе ташаккур ба ҳамин одам ки ҳақиқата бироварданд мана ба ҷонишини раиси суди шаҳри душанбе ҳазорон бор ташаккур ки ҳаминоро диданд ҳамаи кормандони банка пурсиданд савол метиҳанд ки ҳамин хона ҳамин манзили истиқоматӣ мана воқеъ дар кӯчаи академик раҷабово 3А квартираи 2 дар банк тавозуни банк буд соли мана 2017 мега ки не чӣ хел мега шумо ина фурӯхтен мо ин ҳуҷҷатҳоро пайдо кардем ба дар марҳилаи кассатсионӣ мана ин ҳуҷҷатҳое ки банки иқтисодӣ моро тасодуфан ҳамин ҳуҷҷатҳоро пайдо кардем мо пешниҳод кардем ки дар сурате ки ина фурӯхтанд мега ки дар тавозуни банк буд не набуд чӣ хел ҳаққи дасткашӣ соли 2018 шудааст шумо 2017 ин хонаро фурӯхтед охир мегӯм ин қадар қалобие ки нисбати кормандони банк кардагиянд вай шаҳвараш нисбати ин карда бародари шаҳвараш дута занаке ки унҷа кормандони нотариус охир намебинанд ки шартномаи гарава як нафар нуруллоева имзо кардааст шартномаи ҳаққи дасткаширо подшоева худи муфаттише ки ҳамин вая тафтиш мебурданд мо подшоеро бурдем подшое мега ки ман ягон чиз да даст накашидам ман хонаро намедонам ки даги ҷоя охир вай соли 2009 агар ки ақди никоҳ бастагӣ бошад ин занак аз соли 81 ақди никоҳ ин хонаро 2006 сол уже сохта тамом карданд мана ба ҳамин ҳолати ҳозираш қабул шудагияд не хай ман намедонам ки иҷа чӣ вая аммо дар ҳақиқат яъне ин касоро ман худам собиқ корманди прокуратураем ино мегӯянд ки не кормандони прокуратура не мегӯям кормандони прокуратура ман чӣ хел инора бифаҳмонам ки не мақомоти прокуратура дуруст мебинанд вай мекунанд ман шикоята мунам не ки ман худам вақте ки шахсан чанд бор пеши муфаттише ки ҳамин парвандара тафтиш бурдааст ҷавози қонуни афа татбиқ карда нисбати шаҳвари ино вақте ки ин хонара ки мегиранд ба қонуни афа татбиқ мекунанд ин ба фикрам ҳамин шарту шароитуш ҳамо будааст қонуни афа татбиқ мекунанд ҷонишини аввали прокурори генералӣ
امضا گذاشتگی نیست در همون اول در اونجا هست. من شما در پیشنهاد کردم می‌بینم شما. هم قراری آغاز است هم قانون تطبیق کن. ما چند مراتب شد که ما شکایت می‌نویسیم، عریضه می‌نویسیم در خصوص بیکار کردن من همین قراری تطبیق قانونی اف برای که نسبت این زن جنایت صادر کردن، نسبت این زن قلابی کردن، نسبت این ساختکاری که برادر این چی حق دارد که برادر شوهرش با حقوق شناسی میدونه که زن قانونی برادرش کی است، چه حق دارد که نوتاریوس دولتی برای چه حجت را نمیبیند که در شرطنامه گرم نام نورالله و در شرطنامه حق دستکشی برای چه مفتش پروکراتور گنرالی نمیبیند که برای چه این نورالله وش کی است که این نورالله و گرفته همچون همسری قرض گیرنده گزارنده امضا میکنند. وقتی که کارکنای بانک میدونستن هر هفته همینجا اینجا سال نداشته می اومدن میدونستن که زنش میام در همین خونه میام چه خیلی نورالله و میرا پودپیس میکنه گفتی و یونا میدونن. ولی ببینید مادر جان، مادر جان تمام قضیه که ما تقریبا شناس شدیم، فقط بیاین در دو جمله پیامتون یا که خواهش و درخواستتون از مقامات بگید. شما اولتر از همه از مقامات چی خواهش دارین؟ من خواهش دارم که از روی چخل که رئیس شهر گفتگی سویل ملکان رو راضی کنید، امضاهاشون بگیرین، نرخ برآورده 3 میلیون نرخ برآورده، نرخ مبیت یا من حوض خالی میکنم. نرخ تیاد یا خانه تیاد به عوض 3 میلیون؟ پول تیاد. برای که من уже باوری ندارم، уже چند طرفه уже همین فشار آوردن، این زوروری ببینین، این حجت برای مالکیت خودم. فهمم. شما مادر جان چی خواهش دارین؟ ما اینمی ای شهرداری شهر رستم امام علی، ای پرزیدنت محترم اساسگزار صلح و وحدت امام علی رحمان خواهش داریم که در همین خیلی کارایی که غیر قانونی میکنن وکنن جزاشون بتین باوری کرده در سود و پروکراتور هم خیلی کارگرا را میمونن همش غیر قانونی وای میکنن با فایده خوشون. خشتومانی پروکرور چی کار داره در خونه ما؟ پروکرور چی کار داره در خونه ما؟ وقتی که من در اینجا 40 سال در سیستم سودا کار کردم، خونه و در کردم، همه مال و ملک من وای کردن، همین خونه مونده بود، همین را خشتومانی پروکرور در بنامش کردن و پروکرور باید که در همین خیلی خونه بشینه و آدم عادی برای در استانوفکا بشینه. فرمانده پروکراتور چیتون گفت؟ گفت که برای در استانوفکا بشینه، این افتخاره. جانشینی پروکراتور شهر کی بود نام و نسبش؟ فامیلش نمیدونیم، همین هر دو مدر اومدیم چیزا هم خیلی گفتی همین خیلی علامو ما گاز زدیم گفت که در همین ما گفتم که ما افتخار میکنیم که در گفتی چیزا که در وای شهر در مرکز شهر زندگی کردیم، همین قدر آبادی شده است، همین قدر انا خونه های بلند و شنیق شروع خیلی خونه ما در همین وای اومده بود، پلان اومده بود و ما میگه افتخار در همون استانوفکا هم برای این واقعا کی بود؟ این گپا گفت به شما. خب سلامت باشین بچه جان و اپا جان، بخشش برای که وقت شما را گرفتیم، تشکر که بسیار شرح دادین، همش با دلیل با فکت و بله. من حاضر شما دسیسه مدینه را همه تو میدونه که زنی یکم آمده من اینا بله بله بسیار من زن یکم ای انا کو اینجا نگاه کنین، من این آدم زنی قانونی رستم رحیمی همه مالکیت بدون آگاهی این کس گرفته است، من فروخته است، گرو مونده است، چیکار کرده است، همین یک خانه را از همین خانه را محروم کرده است. نسبت این زنک اینقدر که عذاب 3 سال باز من همین پرونده در سود شماسور موردی بررسی قرار دارد. از سال 2018 همین 2018 ما فهمیدیم که من همین سر و سیموار حقی دستکشی کردند، اینش کردند اونش کردند، همه این جنایت است، همه این ساختکاری است، ولی مقامات پیدا نشد که همین نقطه گذارد. ما از رستم امام علی خواهش میکنم، من شخصا همچون حقوق شناس که به همین ساختکاری که من همین یک قرار میگیرن که من امضای رستم امام علی است گفته همین قرار میگیرن چی نامعقلی که خوان کرده سودن. برای همین خواهش میکنم که سری روی همین خیلی آدم‌ها را گیرن و من نمیدونم این جدممه کمالات ساختمان برای ساختمان چی حقوق داره که علیشیر ترجیح که جوی رفتن گیرن. میگم من امضای رستم امام علی دارم، آخر رستم امام علی امضا نکرده است که شما برین غیر قانونی آدم‌ها را مالکیتاشو محروم کنین، فشار آوری کنین. این خیلی فشار آوری من در تجربه کاریم دیدم، ولی نه علاوه من با مراجعت کردگیم، من یک بار دو بار نه که مراجعت کردگیم، طریق رادیو آزادی را مراجعت کردم،
بس کنین مالکیت مردم هم خیلی گرفته. من هم با واسطه هم خیلی آدم‌ها خواهش میکنم که رستم امامعلی شما اگر که در آینده پرزیدنت شد، من شخصا با شما عذر میکنم نه که پیش از همه قانون تنطنه کنه. قانونی که امضای پرزیدنت ایستادگی، قانونی که در آن امضای من همه مقامات امضا میکنن که همه قانون قبول شود. و برای چی همین قانون خورزور میکنن؟ وقتی که سودیا و پروکرور در پیش جناب عالی وقتی که تعیین میکنه دستو پیش بر میگه، جناب عالی میگه که قانون خور نکنین، قانون رعایت کنین، با مردم و با ملت و با دولت خیانت نکنین. وقتی که در کرسی میشینن او سوگند یاد دادگیشون فراموش میکنن، فقط منفعت خودشون نگاه میکنن، منفعت دولت نیست. من از همون کارمندان دولت همین اوای دارم که شما وقتی که من همین بدنام کنی دولت از همین سر میشد که بعد نفرای پیدا میشن که من کمبودی همین کارمندا را میگیرن و مقابل دولت استفاده میبرن، دولت ما را سیاه میکنن. من طرفدار نیستم، من همچون حقوقشناس طرفدار عدالت سودیم، من طرفدار اونم که قانونایی که قبول شدن هم روی قانون کار کنن و پروکرورش هم سودش هم وقتی که میبخشه در کودکس اوله ماده 14 هم آمادگیه که عقد نکاح ممکن است وقتی که یک کس عقد نکاح رسمی داشتگی باشد سخشش قبول نمیکنند. اینش قبول نکنه. وقتی که در کودکس جنایتی ماده 349 آمادگی که برای حلنامه و سندهای سودی غیر قانونی، حکم غیر قانونی باید که اون سودی جوابگر شود. ما می نویسیم که من همه آدم سند سودی غیر قانونی قبول کرده است، میگیرن عریضه اون وای میکنن ای مقامات با اون مقامات میفرستن. بس ما چخیل باور کنیم، ما چخیل باور کنیم. محترم رستم امامعلی باز به شما مراجعت میکنن یک بار دیگه پیش روی همین ساختکاری گیرین که فقط از نام شما گام میزنن، فقط از نام پرزیدنت کشور گام میزنن، حال اینکه من باوری دارم که شما چنین سپارش غیر قانونی هیچ وقت نمیدید. سلامت باشین مادر جانو، خدا کند که همه مسئله همه پرابلم‌های کشور حل شود. زنده باشین. تشکر. زنده طرفداریم که بغیر از اون که تنجیب امانی باشد قانون هم رعایت شود در جمهوری. سلامت باشین. زنده باشید. در امان خدا باشید.